السلام عليكم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. آمين. Ayat number 183. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. أو على سفر فعدة من أيام أخر. وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. طعام مسكين. فمن تطوع خيرا فهو خير له. فهو خير له. وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. شهر رمضان الذي أنزل فيه القرآن. أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. أنزل فيه القرآن هدى للناس هدى للناس وبينات من الهدى والفرقان. من الهدى والفرقان. فمن شهد منكم الشهر فليصمه.
منكم الشهر فليصمه. फिर से फमन शहीदा فليصمه. ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. فعدة من أيام أخر. فعدة من أيام أخر. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. ولا يريد بكم العسر. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم. ولتكبروا الله. लाम के नीचे क्या है? जेर, इसको और वाज़े करें। फिर से वलितुकमिलुल इद्दत। वलितुकब्बिरुल्लाह। वलितुकब्बिरुल्लाह अला मा हदाकुम। वलअल्लकुम तशकुरून। وإذا سألك عبادي عني فإني قريب. وإذا سألك وإذا سألك عبادي عني عبادي عني وإذا سألك عبادي عني فإني قريب. फिर से وإذا سألك عبادي عني فإني قريب. देखिए इबादी, इसको सिर्फ इतना ही पढ़ेंगे, इबादी अन्नी। इबादी मद नहीं है, ठीक है। फिर से वइदा उजीबु दअवत दाई इज़ा दआन।
دعوة الداعي أجيب دعوة الداعي إذا دعان دعوة الداعي दाई लंबा नहीं करेंगे, ठीक है। उजीबु दाअवत दाई इज़ा दआन इज़ा दआन فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون وليؤمنوا بي या की पेश को और हमजा को वाज़े करें। लअल्लहुम यरशुदून أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم رفث ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن एक एक हर्फ की आवाज को गौर से सुने। हुन्न लिबासुल लकुम व अंतुम लिबासुल लहुन। हमजा को वाज़े करें। علم الله أنكم كنتم تختانون أنفسكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم وعفى عنكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم فالآن باشروهن وابتغوا هن इसको
हुन्ना नहीं पढ़े, फिर से फल आना। وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. فجر حتى يتبين لكم الخيط الأبيض لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. من الخيط الأسود من الخيط الأسود من الفجر. ثم أتموا الصيام إلى الليل. ثم أتموا الصيام أتموا الصيام أتموا الصيام أتموا الصيام ثم أتموا الصيام إلى الليل. गौर से सुने और ध्यान से पढ़ें. ثم أتموا الصيام إلى الليل. ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. फिर से आकिफून काफ को मोटा नहीं करेंगे. वअंतुम आकिफून फिल मसाजिद. फिर से सब पढ़ें. تلك حدود الله فلا تقربوها. حدود الله حدود الله नहीं है. تلك حدود الله فلا تقربوها. تقربوها فلا تقربوها. كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. सब ऊंची आवाज से पढ़ें. كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون.
يبين يبين الله يبين الله फिर से كذلك ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها بالباطل यहाँ पे लाम की ज़ेर को लंबा खींच सकते हैं? नहीं खींच सकते, सबको पता है। फिर सही से पढ़ें। तकुलू, ये ताकुलू नहीं है, ठीक है। तकुलू ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها وتدلوا بها إلى الحكام لتأكلوا إلى الحكام إلى الحكام ये का है, का नहीं है, ठीक है। काफ को मोटा नहीं करें। फिर से इलल وتدلوا بها إلى الحكام لتأكلوا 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 فريقا لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون أموال الناس بالإثم आगे ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته